عدلته فيديو راعيني جبرت خويا كودا صل راعي سمان فرير ولد عمي وخويا ولا نبقي عنه حد كما نبقي موريتان نبقي هو مولي ونبقي جميع شرائح موريتان والناس ما يقدروا يخلطونا نحن سلام يا غير نم على لا فيريتي كودا صل هذا انا وخويا صغر مني اللي نقولوا لا شيء ودوك فيه له مصالح ما عليه نقول له كل شيء فيه له هو مصالح وراينا ما شاء الله اشتركنا بنك السداد وراينا ما شاء الله اللي نتعاملوا معاهم وهي فاده بروبليم الدنيا فيها لا سيكونسا نحن كامل مسلمين وخود وهي فاده بروبليم الله ينصر لك. Bon, les amis, on est là avec Ahmed Sy. On est les gens de Sedad en forme. On n'a pas de bonnet. Et quand je suis Ramadan, je ne peux pas parler trop. Et c'est un gars cool. Donc les amis et les ennemis, bon Ramadan et bon Sedad. Merci.